دغشان رسول الله صلى الله عليه وسلم فرمائي لن يزال المؤمن في فسحة من دينه هميشه مؤمن بندا دخبل دين براحت و سهولت كوي ترسو پوری ما لم يصب دما حراما ترسو چه ده يو ناروا وين تو يولو تورو نرسي چه کل ده ناروا وين تو يکڑا کما وين تو يول چه دل حلال نو ده تو يکڑا الله رب کریم ده شان تاك انسان بيد جون پا تنسيا کرا گه رئي پا مختلف وزاویو آغا بیا ورس پا ورس پا تنزل و انحطاط بانیوی پریشانه و مصیبتونو بانیوی در پا در و خور پا سروی اللہ ادا سے ازمائشنو کی ولی اچھائی زکا دا مؤمن وینا دا تویا کڑیوی دا غشان تا کی رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنت تا دتللو اسبابو کی دو خبری ذکر کڑی دی فرمائی من لقی اللہ لا یشرک بہ شیئا سوک چی اللہ سر پا دا سی حال ملاو شو چی اللہ سر حس سوک شریک نو گرزولے حس شے شریک نو گرزولے او بل دویم دا لم یتند بدم حرام دا یووین حرامم نی توی کڑی دخل الجنہ جنت تا بدے لڑش نوز دویم اڑخت تا سوچو کئی مفہوم مخالف کس روزی چه کلے و انسان شرک کئی نو جنت تا تللی اللہ عز و جل پا قرآن کی داسی مثال سر پیش کئی چه دا خلق جنت تا نشت لے حتی یلج الجمل فی سم الخیات تردی چه دا غٹ اوخ دستن پا ورکوٹی سوری کی ورننوزی سنگ چه دا غٹ اوخ پا ورکوٹی سوری دستن کی ننوطل ناممکن دی نو دق قشان تی دوے مڑک تا چه سوک دا مسلمان وینا اگا بیزایا توی کی حلال وگنی دا دا ہم جنت تا تلل گورے ناممکن دی او کسو کی حرام ہم گڑی خوچ ناروابانی توی قتل ناحق کئی نو پدگی صورت کی چی دے عفو طلب نکی او مافی حاصل نکی او اگا خلق اولیاء و اگا مڑے دوارے ماف نکی اولیاء خو بے پا دنیا کی ماف کی او اگا مڑے بے پا آخرت کی چکل دا قیامت روزی آغا وقت کی کہ آغا ماف کو خوٹک دا یا اللہ ستا دا طرف بدل ورکو تا نور دیر نیکی کڑی وی دیر اعمال دی کڑی چی دا آغی پا وجہ دا دا غی قصور تا تلافی کڑی وی او اللہ دربار کی بیاتا دا آغی اعمالو پا وجہ بانی اللہ دا نخوشال چوستان بدل سشے ورکو خوابی اللہ خبر دا کنی نبیابم دا آغا پا آغا مطالبہ کی تر آگی ریگی ترسو چی اغا نی پری خیت نشت لے جنت تا اللہ دی منگا تاسو دا سی حال نا اسا تیک